بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ 6 جمادی الثانی دی تاریخ ہے، دسمبر دی ہے 20 تاریخ، ݙینہہ ہے ٻدھ دا اور پوہ دی وی 7 تاریخ ہے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ تساں آکھسو اے لوکیشن کیہو جہی ہے؟ جی اڄ ہک مختلف ڈفرنٹ لوکیشن تے تہاکوں میں گھن کے آیاں، خاصی تکلیف بھوڳ کے آیاں اتھاں۔ اے میں آیا کھڑاں دریائے سندھ دے اتے۔ اے میرا کیمرہ مین تھوڑا ݙکھیسی تہاکوں دریا، میں کنارے دے اتے کھڑا تھیا۔ اے ارائیں والا واہ آلے کوں سݙیندن، اے دریا نہیں بیسیکلی، اے دریا دی ایویں سمجھو ہک برانچ ہے۔ تے تساں میرے پچھوں ݙیکھ سڳدو کہ کم از کم میں ڈاؤن جیڑھا کھڑا تھیا زمین کنوں، ہک ہوسی 5 یا 6 فٹ ہوسی، مطلب پاݨی کتنی گہرا ہے میکوں پتہ کائنی، کیونکہ تہاکوں ݙکھا چکے ٻیڑی چلدی کھڑی ہے اتھاں۔ اتھاں سواریاں آندین، انہیں کوں چا کے پرو پچیندے، پرو ولا چا کے ایݙے پچیندے۔ اے ٻیڑی دی سیر شاید اساں کروں، لیکن میݙا آوݨ دا اتھاں مقصد کیا ہا؟ مقصد اے ہا، کل ویڈیو وی میݙی نہیں آئی۔ سب کنے پہلے میں گزارش چا کراں، ہک میݙا پھپھی زاد بھرا ہا، یعنی ملیر، اچانک ہارٹ اٹیک دے باعث اللہ کوں پیارا تھئے۔ پر اللہ دی خشیت انہیں کوں سب کوں زیادہ ہے۔ ایویں اصحابہ دی ݙیکھو شان۔ کل ہی اساں اتھیں رہ ڳیوں، اڄ ہی اساں اتھیں ہی ہاسے، کیونکہ انہیں دا گھر تھوڑا جہا نال ہے۔ اتھوں کنے ولا اساں آیوں کہ دریا کوں ݙیکھوں، تہاکوں تھوڑا جہا ویریئیشن دے وچ ماحول وچ ولاگ بݨا کے ݙکھاؤں۔ ساݙے نال نال رہسو۔ السلام علیکم۔ دعا الحمدللہ، شکر ہے۔ کتھاں تݙوائی ویندی؟ اِتھاں ہک جوان جو تݙوائی ویندوں، جیکر کشا بݨدی ہے تاں۔ کئی ٹنگڑا ویندوں صرف۔ صرف ٹنگڑا؟ صرف ٹنگڑا۔ پاݨی کھڑا ہویا ہے؟ ٹھنڈ ہے۔ اللہ بہتر ڄاݨدے، کھلی زیادہ تے پچھے کم تھی ڳئے۔ کیا مچھی دے شکار تے ویندے پیو؟ جیکر سو مچھی دے شکار تے؟ جی ہاں۔ اچھا، ٹنگڑا۔ ہاں۔ اچھا، ٹنگڑا ݙے تے ݙیندے جے۔ اوہ ڳالھ تاں میں پچھے نوں آکھے اتنا کھلی ہے۔ کتھائیں پچھے نے، او انہیں کتنے کرا؟ اتنا یا ڳالھ ݙو ٹب سو لاگو تے جتھاں سوڑی جاؤ سی، دسے پہنچ جاؤ سی۔ بھلا مخلوق ہو جی۔ میں کھچا تے وہی سا اوزار ہی میݙا ڳل جا، سردی تے کٹھے مریو۔ ہاں، بھلا موقع تے آدن گودا آ ڳئے فلانا۔ ہاں، گودا آ ڳئے فلانا۔ میں جیویں تہاکوں ݙسیندا پیاں، اساں دریا دے کنارے دے اتے، بلکہ ہݨ ٻیٹھوں تھئے۔ اے دوست میݙے نال ہن۔ تساں ݙیکھ سڳدو آباد کاری دا عالم کہ اے دریا وہندا پئے، اے گندم کاشت تھئی پئی ہے۔ اتھاں کھیتی ہئی پہلے، اے ہݨ پاݨی آئے، ایں پاݨی زمین، آباد زمین کوں چا گھدے۔ باقی جیڑھی بچی ہوئی، اونوں تساں آپ کھیت ݙیہدے ٻیٹھو۔ اے پوزیشن ایں علاقے ٹوٹل دی اے ہے کہ جتھاں پاݨی وہندا پئے، اوہا زمین خالی پئی ہے، باقی ساری کاشت ہے۔ اور کاشت اے نہیں، روایتی فصلاں، غیر روایتی فصلاں اتھاں میں ݙٹھن، سبزیات ݙٹھن، تمباکو دی بڑی کاشت تھئی پئی اتھاں، مرچاں راجھیاں پئن، ہر قسم دی فصل ہے۔ اور اتنی شدید زرخیز زمین ہے نا، اے تہاݙی سوچ ہوسی۔ پاݨی ٻہوں مٹھا ہے، واٹر لیول بڑا اچا ہے۔ ساݙے نال ہک بھرا ٻیٹھے، اتھاں کاشتکار ہی ہے، کاشتکاری کریندا وی ہے۔ اوندے کنے پچھدے ہیں، خاص کر ایں علاقے دی ذرا تفصیل۔ اے میݙا بھرا ٻیٹھے محمد امین خان، امین خان ذرا کیمرے کو، ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے۔ سݨاؤ، اتھاں دے تساں وسدے رسدے ہو۔ اتھاں میں جیڑھی زرخیزی ݙٹھی، میں اوں کنوں متاثر تھیاں۔ تساں آپ رڑھ شڑھ رہے نو، گزارے تھی ویندن؟ ہاں، گزارا چل ویندے۔ اچھا۔ مٹے وغیرہ مہنگے ہن، لیکن گزارا چل ویندے۔ کیا ہے مٹا اتھاں؟ مٹا اتھاں چلدا کھڑے 6 کنے 7 مݨ تک، 5.5 ہے، او زمین دی اوسط ہے۔ اچھا، مطلب پیسے کائے نہیں؟ نہ، پیسے کائے نہیں، اتھاں مݨکت دا حساب چلدا۔ مݨکت دا؟ مݨکت دا۔ اوندی زمین اچ گندم راہی وے، اونکوں 5، 6 مݨ یا 7 مݨ ݙیسو؟ جی ہاں۔ باقی خرچہ پاݨی تہاݙا آپ؟ ہر چیز ساری، کشے ساکوں بچے یا نہ بچے۔ اچھا، ہک چیز میں ݙیہدا آیاں اتھاں کہ ٻہوں زیادہ، میݙا خیال ہے 90% سولر دے اتے لوگ آ ڳئے۔ جی ہاں، بالکل۔ تیل مہنگا ہے نا۔ ڈیزل مہنگا۔ ڈیزل مہنگا ہے۔ اتھاں میݙا خیال مین جیڑھا خرچہ ہے، او ہے ہی ڈیزل دا۔ جی ہاں۔ ہاں۔ اوں کنے لوگ نکل آئے۔ اوں کنے نکل آئے۔ بچ ویندی ہے روزی روٹی۔ جی ہاں، روزی روٹی بچ۔ اچھا، اتھاں مثلاً کیا بجلی تاں ہݨ سولر دے ذریعے اپݨی مل ڳئی۔ جی ہاں، جی۔ ٹیلی فون جیب وچ پاتی ودے۔ بالکل۔ ٻیا اتھاں صرف میݙے خیال کوں راہ رستے مناسب راہ رستے والے مناسب ہن۔ ہاں، بالکل۔ جے کݙیں نکلݨا پووے، جی، جی۔ بندہ وقت تے نہیں پہنچ، باقی ہر شے اویلیبل۔ باقی ہر شے۔ ہر شے دستیاب۔ بالکل۔ ہݨ آبادی دا عالم ہے، ہک دکاناں وی ݙٹھن سے، ہر چیز مطلب مل ویندی ہوسی، سبزی دیاں دکاناں، ایبا اوبا۔ واہل کنے پوادھی سائیڈ تے دکاناں ہن پیاں۔ ایں کنے پوادھو ہی؟ ہن پیاں۔ اچھا، جیڑھا مین دریا ہے، او اتھوں کنے چوکھا پیا؟ تقریباً ادھا گھنٹہ۔ ادھا گھنٹہ؟ ادھا گھنٹہ لڳدے۔ اچھا۔ موٹر سائیکل تے۔ تے وچ ہی آباد کاری ہوسی؟ بالکل آباد کاری۔ اچھا۔ اے ہݨ دریا اکثر ہیندے وچ وہندا رہ ویندے یا نکلدا ہی ہے پاݨی؟ نہ، نکلدے، موسم کوں نکل آندے، گرمی دے موسم۔ جی ہاں۔ مطلب اے جیڑھے ان سائیڈ زمیناں ہن اندر آلیاں۔ او زیر آب آ۔ زیر آب آ۔ جی۔ اتھاں ہک فصل تھیندی ہے؟ اتھاں ہک فصل۔ اچھا۔ اتھاں چوری چکاری ہے؟ زبردست۔ اچھا۔ جی ہاں۔ پیٹر شیٹر؟ چا گھندن اگر کلھے ہوون تاں۔ اچھا۔ جی ہاں۔ مطلب اے عذاب ہے پیا۔ جی، جی۔ اے ولا اے ہے کہ مطلب جیڑھے جرائم پیشہ لوگ ہن، او اتھاں مطلب محفوظ ہے انہیں واسطے ذرا۔ جی، جی۔ پولیس کوں پہنچݨ۔ ایہو واہل محفوظ کیتی کھڑے۔ واہل نہ ہووے تاں ولا تاں محفوظ کائنی، ولا تاں پولیس پہنچ ویندی۔ صحیح ڳالھ ہے۔ او انہیں کوں محفوظ۔ جی، جی۔ اچھا، تہاݙی اتھاں ماشاءاللہ چوکھی کھیتی باڑی ہے؟ تقریباً 10 ایکڑ۔ 10 ایکڑ۔ جی۔ گندم راہی؟ گندم۔ اچھا، اچھی تھئی پئی ہے؟ جی ہاں، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ بھلا تماخوں ہی رہیندے رہندے؟ نہ، کائنا۔ تماخوں کائنا۔ جی۔ صحیح۔ نسی علاقہ تہاݙا ہے ماشاءاللہ زبردست ہے، خوبصورت۔ اساݙے تے یار زیر زمین پاݨی وی کوڑے ہن، پیوݨ دے کائنی۔ نہ، زمین پاݨی زبردست ہے۔ اتھاں پاݨی the level کیا ہے، واٹر لیول ٹیوب ویل the? Tube well the اتھاں تقریباً 6، 7 فٹ ہے۔ 6، 7 فٹ؟ بالکل۔ اچھا، اساں تاں 30، 35 فٹ تے ڳئے۔ جی ہاں۔ اتھاں پاݨی the level کھوہی مارݨی پوندی ہے، تلے پکھا گھن ونڄو، ولا ای پیٹر، مویا کائنی۔ ولا ای پیٹر ذلیل تھیا پیا۔ نہ، نہ۔ اچھا۔ اے اچھا، جیویں اے کنارے تے فصل راہدی پئی، اے لوگ لفٹنگ ہی کریندن اتھوں پاݨی دی؟ ضرور کریندن۔ اچھا۔ لڳے پن پکھے لوکاں دے۔ لائی پن۔ جی ہاں۔ اے پاݨی تاں مزہ ݙیندا ہوسی۔ اے تاں مزہ۔ زمین کوں بݨیندا ہوسی، ایندے وچ مٹی شامل ہے۔ جی، جی۔ ماشاءاللہ امین خان، تہاکوں مل تے خوشی تھئی، اللہ تہاکوں خوش رکھے۔ اے سئیں ٻیڑی ٻدھی پئی ہے قلعے دے نال، اے ݙیہدے پیو، تاکہ اے لڑھ نہ ونڄے۔ ٻیڑی والے جوان کوئی پی ٹی I دا عاشق ہے، اے ݙیہدے پیو، جھنڈے شنڈے بݨے کھڑن۔ تے اے ݙیہدے پیو، تلوں ایکوں گارڈر لڳے پن، اتوں ایکوں پھٹیاں لڳیاں پن۔ اے ݙو جیڑھے ویلے ایکوں رکھدن اتھاں، ایندے اتے ٹریکٹر چڑھا ݙیندن۔ اے ٹریکٹر لوڈ کرݨ واسطے نا، اے چیز بݨی ہوئی ہے۔ ول اے انجن چلدے، اے شافٹ ڳئی کھڑی ہے، چھوٹا جیہاں فین ݙیہدے پیو۔ اینکوں پاݨی جو ٻݙیندن، اے گھمدا پیا ہوندے، اے ٻیڑی کوں دھکا لے ݙیندے۔ تے اے پچھوں ݙیہدے پیو، ایندا پورشن جیڑھا اے ہے، اینکوں جو گھمیندن، اے موڑ کٹݨ دے واسطے کم ݙیندے۔ الحمدللہ ثم الحمدللہ، اساں خیر خیریت نال اپݨے گھر پہنچ ڳیوں۔ جیڑھی ویڈیو بݨائی سے، تہاکوں امید ہے پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے، کوئی شیئر چا کرو۔ ایہو جیہاں ویڈیوز ݙیکھݨ چاہندو تے چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئے ہک وکھرے ولاگ نال تہاݙی خدمت اچ حاضر تھیسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔